لدل فديدا عدد او سيرك يا مره جدها او محبوس حرية دوس عليين تشبوتاوي يا عيدا هم بحرتي دوني سنة كعبري سبورنا يا غاي عيب كتا يا غاي عيب كتا ولبا واحد اي بوليسي هي ولبا حاشية دا بوليس اي هي كوفين اسباد جيسي او دوب اسباد جيسي او كمان دوس باد جيسي او قلت انا لبسي دا يا لبسي دا جيسي اثار تودنا لما هيو إيه وكم أهلكنا قوما من قبلكم إمي سقرني أو يدنكوري آية دي هدي ما أنت سودك يسقراك عيدك زوال لان والله قدر إله عشان يلا باتنك يا أغس والله وصوت دار إله وكم أهلكنا قوما من قبلكم لعلكم تتقون بلنا حقوق عادتان لعلكم تتفكرون لعلكم تعقلون بالون انت أقرني يا قوم إلى هاي هلاقي ولي قلبت الروم وعيدك يسدح يسدن سنة لنسايي أي وسيرك يصير محبوس للسود ده يين نقطة عيدا ما دنا واحد بنتي يا وح يا عي يا وح لا لها راي وسيرك يصير مره جودها را محبوس للسود ده يين نقطة وعاونا لح بقول أم محبوس لها يا نلاشة يا وح الله يا فرح الله يا سراكيلة أصدق حدقلة يا فرح حدقلة يا قاش الله سر يا قاش الله دحي يا قاش الله سر يا سر يا تقوتو أنتوا باي كتير هو يعيدنا قليمة دي هرتيسكو هايستا نم عوالي بان نسقال نهي يقول برتاك الدبال تقيا انا على هاي انا على هاي قارق انا على هاي شوفا شوفا قبيل قبيل قويس قويس ما قوارد الله يسوها نستا مرقع صاد لها دي الدفاع يقرى النماء يا دولد انت كب كبانا يين ويدنك يكرنك يحرق يا فنداو ويدنك يكالطوري ويدنك نلشو دي كالطوري سمعدو دي كالطوري كرامدو دي كالطوري ويدنك قاويي انت اساسو قاويسين يقنا قاويي dadk halle reen istifaacnaad umad ku diraysa waa dadka aqaawiseen allee ilaahay baa idin qaawiye waa dadka aqaawiseen magaca isaaq baa qaawiseen markuu ceeb noqdayna jaar saagasheen ir samaara gasheen aroma gasheen because isaaq ila sheekta ceeba waa sababta anuga baxsado hadaan maqlaysa isaaq sheeganayseen baa ceeb noqotay hadaan maqlaysa waana isaaq salaamaan iyo kaahin iyo muusa iyo hoggaaminaya يا ذو برورة نيسان يا ذو أو ييسان إنا قد داشو إنا قد داشو يا ذو أو ييسان يا لقد دفاعية يا سد دفاعية قحولة شي بروباغاندة شي عد هدي عدو دلك الوشروا عادقة يا موسى يا صليبا انت مريك سكتية المصالفين توايدين كتون غرانك السودان إذنك أكبران وإذنك المصالف وميداني وايدينك dadka dadka nolosha kala dagaalamay waa idinka kuwa maciishada kala dagaalamay waa idinka kuwa ciidan kala dagaalamay waa idinka kuwa asaaska nolosha kala dagaalamay waa idinka kuwa nasabiyadda kala dagaalamay waa idinka kuwa dhaqanka kala dagaalamay waa idinka kuwa dhulkoodii kala dagaalamay konton sano inay qoomiyada kala ku noolaadaan waa idinka kuwa akhriya adduunkaba kala dagaalamaya waa idinka cadawaan saleebaanka hidiya muusaahin somaliland malaha afray sagaashankii kuwa kumanaan wiil dhexdooda ku dilay ee lacagta qaaday 48 saacadood oo dalka ku soo xidha waa idinka inta marinka seegtay ee masalif oo midani waa idinka qaxoolaji benoloji iyo kahinoloji musoloji iyo salabanoloji dalkan ka shaqaynayso waa la isku fahmay gambar baan lagu fadhiyaa dhalinyarada reer boorama waxa la yeeyay ceeb bay idinku tay afar gaari oo kharaaba oo booliisa rr yuna waa hambadii af waraay ka soo haqay hadda soo ma maqlaysaa min la tari haddaad maqashana waa hambadii harti ka soo haqay nacala shaydaan ku yahay in maanta laba xaajiyadood oo la idinku yidhaahda labadii gaari ee ka noola RR yuda reer dhan oo ciisiya samaroona lagu cabburinaya anigu ceeb baan u arkaa aflagaada idinku tahay qoom ahaan bay aflagaada idinku tahay generation ka aflagaada idinku tahay dagaal magaala la yiraahdaa idin kaale xaafadaha leedin daaqadaha leedin guryaha leedin oo fo dhagax tuurkii baa lagaga saaray siyaad dhare magaalada Hargeysa reer laas aan oo dhagax bay kaga saareen dhalinyaradu dhagax bay qaateen oo ay kaga saareen boormana way iga dhageysanaysa hadoo maqlaysa waxa badbaadinaysan waa sumcadiini waa noloshiini dadka u horeeyay saameynaysan waa dadka gobolka awgal degan صدح يا صد الصنا إذا كان معيش الله عنه قلنا ويربط كيني عقال حري ودك الدين لحري
او مداركي نيل حري او دكدي نيل حري او نلشي نيل حري او بس جراتويت باتشات وتا ايا لي ديكوري بقول كسنه سو سخدان حبشان ديكوري جيني يلا صومالو دله وريجيي او صوماليا صومالي ليدahay ساكن اللي بحاجيه دود او اني ايغو سو دافاي برتا او هم بحرتيهدا يا هم بقع اللباح اني هلكا انت اذا لا سو فريستان اذا ريريدان يدحتان شقي على ميل كوشين شرا يا ماركي كارنو وهل بكم ماشي تلفون لوغو درا سيده جاندارن كاي وريغا صدخدا غاري صدخدا غاري بايدين كاله بعدين جيي انت قادتا باع ايس كريم كرينجي قصاعدها او ماركو شوبا وجاتا كلا دحا غاري ولب باركي بوغليا شبكنا و ساراني شبكا اي رينجي ايمان كا كغا قادا قصاعدا رينجي صدخدا غاري با وي فريسانيان ماركا اي سو نديفيانا شبكا اي مرايدا انت لاو دحايسا بعد ايس كريم كجيجيا تبن جيرك وديبو كغا ويب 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 سي طبعا ليس صدخ دا غاري با مالن ولبا ما مرايدا لغا جبينا يا ما مالن ودبو الحقيا هولينا ماركا وتا صدخ دا غاري با يدين كار جيي كرا ديوس يا ابو غاردا لا يدين كريستا يدين ما خطبدين كرا دولكا يدين كاله ربيتان كينا كشقاينيسا سيدا عربتان با او شقاينيسا سيدا عربتان نو واو سكونيسا دولكا يدين كاله عربدان يدين كاله دول كان ايدين كاله عرضا ايدين كاله هم بحرتنا عندنا لوما عبرن كرو حبشينا عندنا لوما سوق حيسن كرو نينك حبشي سوق حيست عيسيه سمرون يدتك ديغانا دلي يغنا وا صومالي انا غاي مناينا صومالو دم باي مناي سويل كمقدش جوغاي منايا كغالك اي جوغاي منايا ككلاي منايا عيد ولبا وي مناي سام سو غليسو صوماليا صومالي باله انا لا فاليك منين ارضا دوق شي بخي حبشيدو هيستار ادو قبالاي مستبقا كا قادا دين كا هينو سوميلا نغو سو دوشي ادا نغو سو دولي ادا نغو دولي اديكو دقيق وتا يا دالينك كو اديكسنيا دنگدا كا دغتي با نغو دولي وحد دولانا صليبان يا اديك يا انت مرن كا سيكتي المصالفين تينا دولانا محدد كا كيبنيسا مرحاي بنيسا حاي بنيسا مقاحولجي ero dalka wuxuu keenay argagixiso amnigeena aynu ilaashanno inu garxajisiyo erro ka ilaashanno erro wuxuu isu bedelay sheekh taliban indhuhu shareertay guriga biibsiga erro ku yaala wuxuu noqday buurihi taraboora nin weyna sirdoonka ku soo jiray baan hal lixdan jiro khabiira ana idinu kurtan dhiganaya sharay behayd the use you have ka hashtag ku baxaya adduunka ku gaajoonaya اخرانا كويلان اعدابتو كسوغيسا ادن قدي مو صبيحي هيا ساكا سوفر يستمر كاسور سومالي باي نغو علي وي ديار غروبه حد كان يو بريش واي يقف كتاك برين ورا غارين سادي كو كاينه واي عدو ساكا موسى او خطبه داينيا ايدين كا دولانا او غوبلدي سومالي لان كلا جراي وددي اشر كو غويسين لاس عانودنا ساكا او استعماليه بوغمه ايدين كا بلانا صبيدا او دغال قبيلات ابابولا oo habeenna charsa ku carara habeenna irir sabaala ku carara habeenna lafti naga iyo oroma noqda idinka duulaana idinkay nolosha idin gali laado luusaraayo nolosha ka dhacay intii aad maamuleysayna nolosha ka reebteen inay noolaadaan ayaa idin la hadheen waa ciqaab lagu ciqaabay idinka masiibo la soo diraya cadawga Soomaaliland waa idinka idinka ku duulaana gowaadidii wada socotay ilaa bay dhaba muuska ka keenaysay macsarada aad duulaan ku noqday wadad ciir gaabiya la asaanood kala goodaa dad duulaan ku noqday inaan dowar laha shan cushiid wax ka iibsano lacagti dowarkiisa 3000 dowarkiisa lagu ilaalinayay aanu haynin adaa sababay iyo muuse nolosheeda idinka ku duulaana sinjiga iyaga iyo nasabiyada iyo saldanadaha iyaga idinka ku duulaana luqada iyada saafiga iyo soomaalinimada iyada idinka ku duulaana balowdada dadka iyo dhulka iyo hantida iyo badiya bariga idinka ku duulaana hadii cidna laga difaacayo idinkay waajib nagu tahay inaan iska keen qabarno idinka burca kala saaro ila 8 iyo 4 saacadood albaabada xidho 49 dagaal dhigay idinka 7000 oo wiil shalay toole la saacanood iyo hargeysiga burco dhexdooda ku kala diray idinka 49 iyo albaabada qaata adiga iyo kaahin iyo saleeba idinka dawladdi Cabdiraxmaan Tuuri ee sanamti saxda ahayd iyo hoggaamiyahoodi qori kala hortagay oo daqiiq iyo farsha iyo khamri dirada daba iyo lanqeyrta barta la fadhiyay idinkay taariikh xuma idin taala hadii cid la iska qabanayo ti Cabdiraxmaan Tuur baa la idin ka qaban la oo ti Ciqaal baa la idin ka qaban la oo ti 49 baa la idin ka qaban la oo ti Daahir Riyaal la idin ka qaban la dhagad baan ku soo saarayna iyo waa basaas
ساكرا إدين كالاس بورا مدن قلوكي كاكساهي لن قدت كاهنو شالي طول الله حي داهر ريالو قد بورسيان كاكسارا يهر جيسا ايا لغا سارا يالو بور هير بورا مدن قد بورسيان كوكو سو سارا يان ايا مهلوة معدودات افكاقي هلا شهاية درادق ايا سليبان ايا موسى هل كاولفر ديدين شالي طول الله سعانوت هير بورا موي كبرين عيسى وو كبرين وزير خان والله صادر وابساس هذا الكلاع يا دبوق دبوق ده يا أردك يا حشية البوليس وحكت بيا وين نغنى وأنا عشرة قرن تي في جاف كهلا شل هاي هلك في دير دي رواندا على قد بورسيا سود ولا يوغنس كايا يلي وع على والله صادر وابساس وابساس وحدم و والله صادر حمر باكش قيسنا يسا وهالشباب وهالمساجد وأنتي أبو قادو وأنت لا لبلا وأنت هدي سببا وكسر جيدا و حس الشيخ باكو شقيستي هذا باكو صادري فرمات باكو شقيست وحنا لو وين صور عشرة راين صور دي جنبي دبوق دبوق دينا أفهرش نما دينا دقني ما دينا عقل در دينا إيه مسكح در دينا ووحاني وحاني نو دي جنبي عن هستر ربيت ستلف تاريخ دو يدا يسوع لسا قاعد يجينا كان يرحتي يطوت دبوق دبوق ده هي هذا ما قلنا كوا على هرتبة عنا هي كوا نقول كل وارك ما يميت كودا بورا محاد بين الله ذي بوراها فولا قرقر كه وهذا كعنا يا وأنا لارك دونا أيام الدو بالارك دونا أيام الدو بالارك دونا ميت كينا إن هالكارا كمرضا كقصو طلبو أما إيريا عهور تهر بورا ما أما عبوريا يسكودا نقول كدت كي لهابا ودها الله يا نقول كسواني بملي هني كدوف كي مي بيجيرو تدي بيسا كاهنا وبورا ما دقش شيء معها مصبي حاو بورتا كلا تيحان إيا حاشين تقابلاي غايات كاركا كاقادة طماها بورما عيسى إيا سمرون نسينتي كار رير سمتر ماها رير ظاهرنا ماها ديگان كنا ملهيد نصبيان إيا سينتياد موداكتد إيا بوا صومالي حتى إيا دنكو أبو قارا نغتين لقالا دي جفوين كينا أبو قارا إيا بوا سوا صومالي لما ريشو جيكال أفلاقا دادا لغولاك عيا مساجد دادا فلقد دادا لغولاك عيا وغاسيه ديا مضح دقاماتك إيا اندير قراتك قف قصتو عقل لواد ديدي علماء دي واوينيد واد ديدي مساجد دي واوينا واد ديدي صلاة دين تي واوينيد واد ديدي هل كان لقبنا يسو كو قصب تايا وحن كلا يا انتانا كو قصب غير بورا ما حبشي أرض الله سعانات كو قصب سومالي الله شريا تمن صنو أيي على كو قدام الله كن نقو كو تعدي اتحان كي هرباس انتانا اتحان كي سجن دريقة كام عدو قد بني كسجن دريقة فنفور كسو باس اتحان كي فنفور كي تكون ترتين بلوضي أرض الله ميستر ديتنا كو قلن تبي كام عدو بورا ما ديتنا عانيقا بوس كراتي ويدو قد بو ديتنا بيه تلي سيدا كسيدو أرض الله كسيدو أرض الله سود دام حابيس تحبر تشعلو اللي حدا بقلا إلا قاد دلتشيد أدو قو دلتشيد ما هرير سمتر ورموغو ننك حبر تشعلو دبك كو قري واديقا عذابات وهي صادقة يا سلام عن حبرت على النار هاي بيس النار أفر كن أويل بد برعك قد الشافر رئيس عشان هذه يا سلام عن وضع صعبة ساكن أفر كن أويل أياد ميت يا داوع يا دمشي يا محبوس